صلاة غير صلاة الخطابية عزيز بشتي طلبات جالك وبسياش مكلي سيدة أس بابتي همية دادي هم بابتي همية الزهرة بس دي چما پیش بسیارت ویزاری آن دي چما امتحان دار ویزاری دي همی برمبزه بید انا شب تشتاكي جابتم از خرد زانم اتشم جابنا از بعد که ما مشکل اغلب و طلبه يعني بابتي زانم بس بشتي تشتا ویزاری جاب نادد وکی فکر من از این تشتابش موقع از بین موانع سبب کو این جاب نادن یک شو تشتید گرنگ کید کو از بینم دفعه کو سبب بو فی تشتید طرش معدلي وهرصاش مال وكتب بيني وميني الشاشة أبويا طرسي يعني كسي ندفي قونا غدا دفي مرحلة دا نطرسيش باك قونا غا معدلي وكت بيجن عصاصي ومصيري جولي دست بيكي يا جرينج تو في ترسل دفخونه هلي بوچي چكي باري تا تشوينو همينا قريب همينا بروفيسور هفت تشوينا بيقونا غي همه وکی تا طلبه بونو گلک شو هدی چاری کتن خواندی هدی چاری کتن ازان یا چوب بسیارید براندینو یعنی وی فکر آمازان یا کتود بیش نظر که هند آمازان بو وی امتحانات کی بو وی از مونو بیزارید که ایستری خوبی نداره نتشتا کنده مازانه هر بسیاری دیت عادی نفت تو ساله که داد خینی ساله که داورد کری یعنی البرخو هم زحمت نیخه وکی خلق یک بیشتر او امتحانا بیکاری نه انسانی نه بیکاری جو که هر ماده کدی بو چی بسیار کم زحمته پنجی بسیارن بلا پنجی جاب نده چلا جاب ده سی ها جاب ده یعنی نه تشتا کنده بزحمته کدل بخو زحمت که هر تشتا گیتت سری خدا گره بزحمت کی دبرت زحمت که یعنی دست بی که ویزش سری خوبی نداره تا نه اینا حتی تا نه اینا خوب زورینی نه اما مالتیب گی نبیجه انا شیم بینم امتحان من یا سهملت خوراکن مجاب ندام یعنی وی ترسه دب خوراکن افترسه سبب سرکی نجات کنم یا دوی باوری خوبون و جهت سر نقطه ده یعنی باید باوری بشیانت خواهد بیتون و که من گوتی خواهد برید در چون بسیار همی جاب دای نزان خوب پروفیسور نبود هر وکی تا طلبه بونه چون بسیار جاب دای باید که خوب پنج بسیار توب ناین بسیار رو جیب دید خویتین آستید خویتین یعنی هر ده بسیار این کتب زانید تا باوری بشیانت خواهد بیتون کنگی برای تا باوری نبیدم تو نخینی اکی تکتو نخینی تو جاب ناده بلا ترسی بس اكو تخوندو تهمیه سمیلت خوراکی تو بابتی همیتید که خلاص هماشوری و که چند هار خمارس قطع او هنده اوی بواری بلا تبشیانت خواه بید و بخیره بجد جاب ده و خلاص دی جاب ده و یا سی از بینم گرنگ نوستن یعنی جارو جا امتحانه نرا بخو ایجار یا بیکاری از بجم یعنی بیکاری نه و خرج برد که نترابی امتحان رابی ساعت 4 ننوی حتی 8 انا رجع امتحان خص بدنا رابع امتحان آقا ما حتی شبه خلاص که خلاص فکریه بود مادم تاجر خلاص هوجنا که تو 5-6 ساعت بر امتحان رابع کبیه بر خوا خودی بین انا رجع امتحانی همو شبه بم و حتی وقت امتحانه رابطش تا خوب هر امتحانه هر بابتی دوباره نکه نه بابته که ما گوتی ادبیات رابیا ساده ایش بگین زامچته ایش بیکری تا پناست خویش بیکری نه اما برینگی که تو چیته گشتیه جبیر ناگه گله تو بیجی از جبیر کم یا ساعت اگه بر امتحانت رابیا سایت خوب سریع یه تمی بابتا سوارقه که بخود دوباره که بنویسی بس نرابی که با بسیاره ایکی که تو نشی بسیاره خراب 5-6 ساعت اگه بر امتحان داب خیلی خراب بس دی برخو آلوز کی بشتراس بس دی برخو آلوز کی یعنی وکید بمته اوی شیرتش مهاجره چجورا بر امتحانا بیکاری سحار نرا بخوات تیبه بالعکس اصلی بن و باش بن و تیر تشتی بخو و هر امتحانا خو باور که دی فکرو بیده تبت شد کن یعنی هندی من بابت خو جواب داینو خو من امتحان کویجی خری بابت بیکاری چجورا سپیده نراد بن بر امتحانه سپیده عراب با مجی بس عراب با میاسایت خود بارد کرن رابط کد ما بسیار خرایی که یادیا گیرن که از بینم در کفنو به وندان یعنی فتره ویزاری دا همه چطور حرام نکرد بلا تنیف ساعت که بید پیاسه که در کردن که فرعه که پارکه که جهه که یعنی خب میشه کردیشینی نه همیه لی بگیری بس شلوی که خواندن یعنی دیوار خود که بس در ترسا خود زیده که او دیوابتی با خواه آواز که بلا تا هر وقت که بید تو صاب بود در کردنش امدو بین رخ خواندنه که رخ خواندنه اچب کرد يعني أفيد ما قلتين أونا وقلق ودودلين أو تسنا يتدف خوشيت كي أم بين لاني دي يخوندنا
دمه تو تخینی دمه تا دست بابتکی کرد همی بسیارت خوب محاوله بکن دست حل کرد کیش بسیارا نه همی بسیارا تو ناگهی بید کاری خرب دست حل کرد سکه بسیارت خوید بابتی هر فکره که یکی دست حل کرد یعنی چو تا بسیاره که های السر مثلا فکره هاوکشا دو جا اوی دست حل کرد کتا چند بسیاری دیگه دو جایی هنه یا هاوکشا دو جایی هم یا حل نکرد اوی دیب جاوا سحکه يعني هيك بداس حلقة هفيدي بس مجرد بجوفوس حكي تاكد حلقة انتو وضزاني شويري فبس دي بجوفوس حكي حلوي بلا حالتو هبل وهرا فكرة قودي هرا فكرة هيك هوكش عرايك بيت هيك هوكش كارد بيت غوصة يعني هر فكرة هيك بسيارة كيجي حلقة افيدي بس دي بجوفوس حكي كتو بيجي از همي بسيارش رايقي دو جا حلقة متناشي همي بسيارة دش رايقي سي جا حلقة متناشي هر ايكي بداس جي حلقة افيدي هميا بس بجوفاس حكي بجوفاس حكي كو حل بويا درسته بجوفاس حكي شو حل بويا درسته خوصة يعني هر فكرة كده اك بسيار جي حلقي ام بين بحسب بسيارة بكين هنده بسيار هش ما هندك بسيار يلدافعين همو تيناجه هيتن هندي بخينيت هندي بشاركات برويد نخوشت مش هنده بسيارتين بيتوجنو كهنا مثلا دو سه بسیاره کن 4-5 کش کتاب بخری اوا بسیاره که تو بزانی تو چه جارت ایناگی آن دی وقت خوش قصد پیو بورینی آن دی بسیاره دی برتا آلوس کت و بسیاره نخینه ترکه یعنی اوا بسیاره بس نبنه جماره کازو مثلا تو بی 4-5 بسیاره کت وی کتاب داین از ابد تیناگم دی بو مشارکنجی از تیناگم اوا 4-5 بسیاره اما نخینه بخود ترکه وقت خوب پیو نبا وقت خوب ده بسیاری دی ید کرنگتر ام بین بحث بسیاری دویزاری بکن پشتی تا بابت خو خواندی تا یا سایت خو یا ساجی گرینگ دست بنویسیم بحث یا ساب کن یا سایب دست بنویسم 5-6 جارا 10 جارا هر بابت کی تو چیا سایتی بلاتش بر بی 10 جارا کم دست بنویسه ورق پافش دست بنویسه ورق پافش یا سا ما ناچی بین مستحیل تو یا سایش بی که تا یا ساج بگیره و هم میتش چو هم بینه بسیاری دویزاری بحث بکن دمی تا بابت خو خورخاند و فکرت خو هر یک تا یک دست جه حل کسا که بسیاری دویزاری سکه شیوازی بیزاری کده چه وایدن اواناش بدست حل که یعنی نه ایسر سکه جواب تو بلا تا جواب تو نه بن سکه ایکی که بدست حل که اول سوی بابتی یعنی اصیلا خوفه که بجا بسیار 5 یا 10 بخونیشان که یا 15 مثلا اش بابت منن و هر بدست حل که سکه که شیوازی به چه ودا شیوازی بیزاری بزانی اب وی شکلی تو ده شیوازی بیزاری وی بابتی زانی و ده حل که ایشی بدست یعنی حساب تا مشکله گرچنان ام بین دمی تو چه بیزاری دمی تو چه بیزاری اصیلت تا برده وسط چوبه که مازن نسکی اکسر رانی اما برخو آلوز که اکید 5 بسیارن گلگن بس تشگله وقتی هی یعنی تا 3 ساعتی تین بیزاری الویری برخو آلوز نه که ایکی که بسیارت خود دست ببکه و بدلی خو و ای سر جوابا نده سر ورق خو یادی سر اصیله بخو نشان که و لحظ را خود اداب که و بدو دل نبل جوابه یعنی همو تا بسیار خو حل کرد جوابه در کرد جوابه تا کد بشین یا دریج بید یا کرید بید هکود بشین جوابه که من حل کرد یا دریج بو کرید بو اما من ابشک کتا من اکادی کرده دا نه همو تا جوابه دا همو تا بسیار حل کرد جواب چه در کرد خودو دل نکرد اوی جوابه بدانه یعنی نه سحک اختیارات برغزان اختیارات بیکاری نزیکیه که نکرد تو بیش نه با برخواه با اوه اکید دی برده برزه بی چکی جواب تو نزدیکیه که گل اختیارات بس سال فرقه یعنی بس سال باوی تو بدل که دی جواباتا همی بدل بیده جامال بیر خود دل نگه مال جواب چه بید اوه و هنده جار دمه تو بسیار خو حل که تو اصیلا خو حل که دینی بسیاری حل که دی بتا جواب در که بید و جواب تختیارات دادا نبیده یعنی چا بونمونه همه بسیاری حل که سوارقه جوابمو در که 0 مثلا 5 نزال چه حتی اخیر انده بود دیسه که اختیاراتت ده مثلا کردید چی گیرین یا چی گیری 3 سر 4 سر 5 ایتو نزانی کش وانا دی بده جوابانه ای 0.3 تشتکی یا در کردی او اختیاراتت خوب اینه بحاسی ببداری خواجب که پوینت 3 دا باشی 4 بکرد بن جواب دا بنویسه اوی دا باشی بکرد بن دا واجب که پوینت آن مثلا اختیارات ده رگی 3 سر 4 رگی 3 سر 2 رگی 7 سر 2 اکو تمی بسیار خو حل گیری تا چی گیری تا پوینت دا داری خستی و اختیاراتت خوشی که پوینت اول رگا داری خد دا باشی کردی که اون بن دا بنویسه سحکی کی جواب نیزکی بیه دی اختیارات بیده او یعنی الویری از بینم دو مایه گلک و گرینگه تو خو آلوس نگه
از بارکم تو بابتی زیادتش حدی بیتید گهیچ که اول سالا که توی تخینی و توی دیفچی بس یا گیرین که یا سرتمای اول تا خود دیگ دای تبرخو آلوس کری باور کم پیش شکلی نینه اول خلق یک بحثید کرد یعنی ایدی بیتم طلبه میتین دا جا بسیارش متکرده بیشتر و 7 ساله از سر و بیرکاریه مایمل ششه جریمه یعنی 7 ساله تو بابتکی بخینی و تو تینگی نه و صانینه اکید صداست توی دیگه از بارد کم ادنا بسیار تجیب که یعنی 7 ساله خوندی 7 ساله تو ادنا بسیار جیب که دی جواب دادد باش برگو خو آلوز کری لبیزاری جواب نداد اف سالات چی جواب نداد سالا بو چی چکی وی که صدمه که یا بخو چی گیری میش که خدا کو از وی بابتی جواب نداد و جاش بلی زختار خوری یا مالو یعنی وی چندی دفعون هیله ما بجدی چم جواب دم ویا خوده افاهات ها دی او بید پشت راز به همال دف خوب کتشته که بسیط دی جواب دی و بلاتا بواری خوابی و انشالله سرکفتی بن